بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ گلیں چاروکاں، یک شرین و جوانیں معاشرہ ءِ جوڑ بوگ ءِ واسطہ لہتیں قدم و اسٹیپ ضروری تاں و چاہانی تہا لہتیں شمے خدمتا بیان کنگ بو کہ اولی توحید ءِ اختیار کنگا، دومی اللہ و اللہ ءِ رسول ءِ فرمانبرداری ات و سیمی یک مشت و یک جم بوگ، اتفاق و اتحاد ات و چارمی یکے دومی ءِ کمک و مدد و تعاون و پنچمی پاک دامنی و ششمی اجتماعی تکافل ءَ۔ مرچی مئے گو شمے ہپتمی درس ایں کہ یک شرین و جوانیں معاشرہ ءِ جوڑ بوگ ءِ واسطہ ضروریات خمسہ ءِ تحفظ المی و ضروری ایں و ہمے وڑا حدود اللہ ءِ نفاذ۔ نوں یک معاشرہ ای کہ مردم لوٹی کہ شر بہ بی، آ جوان بہ بی، آ ترقی بکن، دیمروئی بکن، گڑا ضروریات خمسہ ءِ تحفظ و حفاظت کنگ ضروری ایں۔ ضروریات خمسہ کجام آں؟ ضروریات خمسہ انسان ءِ جان ایں، مال ایں، عزت ایں، عقل ایں، دین ایں۔ و ہر ہما مردم کہ اشاں لگت مال بکن، شریعت ءَ سزا مقرر کتا۔ مثلاً یک مردمے یک مردمی ءِ جانا نقصان بداں، آہی ءِ دستے بپروشی، تو ہما مردم کہ آ دست پروشوکیں مجرم کہ ہستیں، آہی ءِ دست پروشگ بی۔ اگاں یکی ءِ پادی پروشت، آئی ءِ پاد پروشگ بی۔ اگاں یک مردمے قتلی کو، تو چاہی ءَ چہ قصاص گرگ بی، اگاں ناحق بو۔ تو ہمے وڑا انسان ءِ مال کہ ہستیں، اگاں یک مردمے دومی مردم ءِ مالا بوا، آ دزی بکن، تو ہما دز کہ ہستیں، شرعی طور پر آئی ءِ دز ءِ دست گڈگ بی۔ و ہمے وڑا یک مردمے آ وتی عقلا پردہ بجاں، یعنی نشہ بکن، شراب بوا یا دگہ نشہے بکن، تو شریعت ءَ کوڑا جنگ ءِ حکم داتا۔ ہما نشہی مردم کہ ہستیں، آہیا کوڑا بہ لگی۔ و ہمے وڑا عزت کہ ہستیں، یک مردمے دومی مردم ءِ عزت ءِ سرا حملہ بکن، تو شریعت ءَ ہمے حکم داتا، اگاں سور کتگینے تو آ سنگسار کنگ بہ بی، اگاں نہ و آہیا کوڑا بہ لگی، یعنی غیر شادی شدہ ای بو، سور نہ کتگینے بو، آہیا کوڑا لگی و سور کتگیں سنگسار کنگ بی۔ و ہمے وڑا دین کہ ہستیں، یک مردمے دین اسلام ءَ یلہ بداں، مرتد بہ بی تو آئی ءِ گردن جنگ بی۔ اے ضروریات خمسہ کہ ہستاں، معاشرہ ءِ تہا، چاگرد ءِ تہا، اشانی لگتمال کنگ ءِ اے سزا کہ ہستاں مقرراں، تاکہ معاشرہ امن و امان بہ بی، وش و وشحالیں و سکون و آرام والا ماحول و معاشرہ ای بہ بی۔ و ہما معاشرہ و چاگردانی تہا اے ضروریات خمسہ ءِ لگتمال کنوکیں مجرم کہ ہستاں، آہانا شرعی سزا کہ رسی، آ معاشرہ و ماحول امن و سکون والا معاشرہ و ماحول آں۔ و ہمے وڑا ما بچاریں، پیغمبر ءِ زمانگا وہدے کہ اے سزا مقرر کنگ بوتاں تو آ دور کہ ہستا چنچو امن و امان والا دوریا و صحابیانی دورا ما بچاریں۔ و ہمے واقعہ کہ ہستاں، مثلاً دزی ءِ بہ بی یا کہ سیاہکاری ءِ بہ بی یا کہ قتل و غارت ءِ بہ بی، اکا دکا واقعات کہ بوتگاں، اشانی مصلحت ہمشیں تاکہ شرعی طور پر مردم بزان کہ اے سزا ءِ، اے جرم ءِ کہ ہستیں سزا چی ایں۔ تو پمشا آ زمانگا کہ اے واقعہ بوتگاں و اے حادثہ کہ بوتگاں، تاکہ شرعی طور پر مارا معلوم بہ بی، شریعت تاکہ بگوشی گوں کہ اے جرمانی سزا اش و اشیں۔ تو ہمے واسطہ آ زمانگا اے جرائم کہ ہستاں، اے پیش اتکگاں، مصلحت ہمشیں کہ آ دور اے جرم کہ ہستاں، تاکہ شریعت بیان بکاں، قرآن و حدیث و اللہ و اللہ رسول حکم وارد بہ بی و مردم بزاناں کہ اے جرم سزا چی ایں۔ تو پمشا اے جرم کہ ہستیں آ زمانگا بوتگاں۔ تو من تو لوٹیں کہ منی تئی معاشرہ و منی تئی چاگرد یک شرین و جوانیں معاشرہ و چاگردے جوڑ بہ بی، منا و ترا یکے دومی ءِ جان ءِ حفاظت، مال ءِ حفاظت، عزت و آبرو ءِ حفاظت و عقل ءِ حفاظت و دین ءِ حفاظت کنگ المی ایں، ضروری ایں۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا قرآن و حدیث ءِ سمجھگ و فہمگ ءِ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔